مثل كماس حسن طوال ضاين نظارون ذي ثمورث ايذوذ تغليد فلاس ساكنين دغلي غاكو في جذوذ الجناس مره لا بانديميا كي الكوفيد 19 البوفوار يتلها دون حبس امغناسن بوذي تناغنا في ذو في ليبرتي ذي ثمورثنا ما يجالس باللي ما يحبس الغاشي ما يحبس امغناسن اتخسي لا ريفوليسيون يغلظ طاس يكون مازال قلنا راه منو مازال يتكمل ونتو غالا ساخا ما يذوذ اسمي ديفاغ لو 22 سي بور لانستوراسيون دون ديموكراسي en Algérie c'est pour que les libertés règnent dans ce pays c'est pour qu'on soit un état de droit donc ولاش تغالينا روخا ما منو مازال يتكمل واد نو غالسافري ما يجالس ما يطوف يمغناسن ما يتكمل ذي تطفى يمغناسن اتيحبس يغلظ طاس لي الحسابيس c'est une voyoucratie en Algérie. Nous ne sommes pas face à une dictature parce qu'une dictature, c'est des fondements. Oui, c'est une voyoucratie, ils ne savent même pas ce qu'ils font. Amnournard, Gunnar, Aklagad, Noural Savrid, Wad Noural, Ak, ذي الولايات تمورث. ونسو على راسخاب ألا ميدغلي تقدر في تمورثنا. ثالث ثالوث ثقيل الكونفينمون لا معناه تسويع كواد البوفوار بروفيتي وكنا هذه محسوب هذه خدم البلاينس هو كان زيد صار الموفمون سيتوايا غينيا جالسنا لي زاريستاسيون كار بيتارث ولا ما ذين محسوب يتم على بنادم يسيفي كداو لحاجه فيسبوك كدينا ضيني تخميمون تقول هذه الحبس اكش تظن كرا لي زاكوزاسيون يسعنا على المعنى فيا جدا ساكين فدد هكذا ورا ساكين تكزيرت نزرايا كلي سي باسكو خدمت دي بوبليكاسيون فيسبوك يغال دوله مورثنا ما ثورد الحاجه فيسبوك تقول الحبس تقول تشرعوض اي لي بان دو بريزون سي دي بان طري ديور دونك كوني راساكي الوجه لنا خاطر الا قان في ديال السن خاطر الا قان كملها من نوع لنا من نوع يتكمل يوديد نبدا 22 فيفري يدي في ذاك الجدودات الجزائريه يفرض عندها فيكسد دي وكان هذه سفد الدوله القانون اللي طاو من قال ليطا دو دروا البوفوار بيان سور مازال يتيكاديس ولا انت يخدم عينو ما يوعى يتبروفيتي من لي بيريود دو كونفينمون دا موفمون سيتويا بور لا سيكوريتي دي سيتويا يناد بلي انسحبس مومونطانيمون لا كونتيستاسيون ولا ما تكمل كني سو ديفيرونت فورم مثلا تولي غاساكينيا شعبي دوك كوم دابيتود نسدد نفكن باللي لي جون غينيا وثنتجارة ام نوعنا وثنحبسارا مازال نتكمليت وطونك مازال يسوينا عاود نصوضها يسوينا النافذه ثيدنا عاود سيكل سيستماكيه هذه يعضل ود نسفد ان ايطا دو دروا هذا لوبجيكتيف هنا نكوني اونت ديفييرا نكمل كيد نفذا سيتادير الشعب الجزائري يدوكل سي الباسيفيزم اللي نفذا سي الباسيفيزم نكمل خاص بوين الغاشا الحبس نتولي واذا تساوينا الحبس ميدي فاضي خم اكثر هذه يعبوا اكثر محسوب جاء ناس في الغاشي انت هذا الموحل خاطر كي قال لا ريبونس دو اتر بوليتيك ماشي ريبونس اوتوريتير وهنا تفهمن وفهمنا لا جوستومون ني يعبوا الود نكون نعبوا الود ومن بعد فلانا غنكمل كيد نفذا سي لي ميثودنا ني نسعى لي ميثود نسن سي لا ريباريسيون سي لا ديكتاتور سي لوتوريتاريزم نكون سي الباسيفيزم سي لا موبيليزاسيون سيتويين اي لا ديتيرميناسيون تنمير Donc, nous sommes le site qui est prévu du tribunal de Tizi Ouzou pour soutenir une de collègues en Tixir, pour dire non à la répression, pour dire non au monopole des médias. ودنيني encore الراشقين تكزيرت ورش نتيزغنيت ورش نتيزوزو دي مانيير جينيرال اي l'Algérie سي غيليسان التلمسان الوهران باللي لو بوفوار actuel il n'a qu'une seule solution c'est la répression. Soit c'est la propagande, soit c'est la récupération des médias, soit c'est la répression, mais sinon il n'a aucun autre projet politique. Ouzmer n'est même pas de ce qui est devenu le Rachi. C'est les mêmes réflexes, c'est les mêmes méthodes. Donc même chez la répression, c'est la propagande, même chez la propagande de la justice, l'instrumentalisation de la justice. En tout cas, le peuple il est conscient des enjeux
il est illégitime. C'est pour plus de répression, c'est pour plus de manipulation. Il est illégitime. Il y a eu un coup de force en 12 décembre, donc vous n'êtes pas légitime. Vous n'avez pas de solution de rechange, vous n'avez pas de perspective, vous n'avez pas d'alternative crédible. Il faut partir. La seule solution, c'est la transition démocratique, c'est ouvrir les médias, c'est l'indépendance de la justice, c'est l'indépendance des médias. La seule solution est Gladys Mourtagui. Nous connaissons en tout cas le message de c'est la poursuite des manifestations d'une manière bien sûr pacifique pour aller au bout de cet Aïssa Ba qui nous gouverne aujourd'hui.